Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هبلي دهان دويلكم دهان دهاديركم أمل علم زلهم سمعتنا سلام ناخاتكم يخون زي مايكروفون ميديا مايكروفون ميديا حد سوونكم كعامنكم على هنا مساهم نالنا ناي كل شيء عمل مسدي نايز بيت سبنا أكال وينكم كتكتسلوا سبسكرايب زي غوركم سبسكرايب جبروا لايكن شيرن غيركم نهري وون بخبرنا عدمكم لايك غيركم جمروا سمعتي أقدس زي وان أقدس حبريتا أين حزنا لكم مسينا هذا لنا مو لايك مقباري ترسو زينا ولنا باركس قمت ريو زلهم عب أديس أبابا عبي حزن چنك أتيلو أسمران مغادن جن زل على تسفى النهو نبلا لنا انت عملتنا أيوه الشعب جرش شمسانا صنحوكم تفلطون إنه وهي جزء حزناكم من نسأنهن حسر زوج زينا هاتينا حزنا لكم من مسأنه إنما تسمو كم تقولش عن حاتكم من حانتن كاو جزيهم كاو جباهم من نجر زيت ودقكم لايك مقبار أي ترشعنا لكم ناول الحلف نافت زرزرو حبيرنا نسمع أيوه بارك سمعتي تو بزاي تقرأين إيرتران نولو زلنا بدم بجرنا خنا بره لكم هنا تسفى نولو زلنا هذا على تسفى أيو من نجر سجى نجر يلن جن عبي أحمد من تاي حسن تقميتو من تاي تجن عمركم زلنا عبي أحمد هذه أبسل على زل على جنكي زلو مغنياتهم تجن كتوانا جنكو هنجركم تتوقاسي إثيوبيا يبلان زي كاب أمنات تقولولات زخونو نعدم زقدسو نهزبهم زحاسبو تغارو زخونو جن أوشتي مستو نا إثيوبيا مكلاكيا سراويت زلو زنغورو ناي تغاريو بزحات تغارو خم زلو تفلتو ليهم أبا نا إثيوبيا مكلاكيا سراويت هزتمليسو جن هزبهم زحاسبو زنغورو ناي هزخن نغركم أبا دي سببا لعلن تحت نزبزل عبي أحمد ناو كلن كيدوين إيران كيدون نيرو مبيلات هزن وعلات تقاس ألالا يونايتد عرب إمريتس ون منم نجر هزي تسفايتون نيرا زجد دخا عم هزي بناي يونايتد عرب إمريتس بسفحو نجربكم هزي يونايتد عرب إمريتس تندد يا زلا سمعتي انكوان إثيوبيا خطب انكوان السودان كتحجز نبعلاون أبزل على قلولاوي آتي أزنيها صرغيا ناي دبي صرغيا ناي ابو ظبي ناتحصبه ناتصرغ زوعل زنبره هز بومبي حاوي يفسو يزلو يقاصل يزلو دبي ايربورت كيدو نزرعيه زيكرهم وسمعتي بتاعم سطروي نخترغصو تسكف بتاعم عبيجي زخونه ايربورت بتاعم زلا على او ناي اوروبلان ترانزيت زلو ايربورت يو هز غني يقاصل يزلو بومبي زنو يزلو خابه ايران لذي عرب عد هزنا كلت ام تخفي منه نيرتران نتغراين عبي تسفاينا نبلكم زلنا بدم خنغركم هنا اوزي امريكا خوينا تناي امريكا اسرارها مسبو من وجن كم زلو من مسمن كم زلو نسلن فلطيو يونايتد عرب اميريتس كافتم عرب عدتات هزي ابدل على چنك زلا نسيا يونايتد عرب اميريتس مانن فتاوي بلان حنتن فتاوي زلات تفت خبابي اسرائيل تراهيا هذي تو كل نجر كلا خللنا يزول وزنورو ما إنما يكلا خللهم بزلع على خونت دبدب يا زلا ميران كعام أربعة يا زلا سلزي نعبي أحمد زوها من نجر يلن تركي أيه كان يتتقاسي لوين إثيوبيا راشا أيه كان يلويو أذربيجان كعام أيه كان يلمو تشاني قوة هذا أو قني يمسيو تفراري ممدو وعلت غيرم دو قلملدو ناي وتادراو متحققاز قال ما لازم المجلس توصون كم تنسمع زلنا زرخوا نجر يلن حدا تتتقاسي هذا أبنت ناي تركي درونات أب أذربيجان سرح بومب اختقصايد أي خلانين بعلا أو تركي زتمرته تتقاسي ينزتقصا تن درونات ون نبعل تنزخون بومب اللون سؤال كخم حيل أير تشكيمان أوسيدن زدوري يكونن زتوكوسيو تزتوكوس كعمب بعلو نبعلو تسرحليو ناي كلاش تيجت نمدفع خونه يخلن وي كعمن ام1 خونه يخلن وي نتفلاليه ناي طبنجا غواندي يختكوسل يتخلن يخا تطيت نافتا طبنج نتا طبنجا تبيلو تسرح يس زتوكوس تتوكوس ناي درونات ون ناي حيل اير اندحر كوينو سؤال عبيت بومب صيعن كواسيدكا سؤال كتفسو تخليها كفيتكا كاونا مريت تودق انتلو اتو
بفتنة مصيو نتودق ناتو قفيت توشت زلو ندا تفنجاري يفنجر يطفئيو درون ግን كوم أيكونن ስለዚህ ተተኳሲ ናይ መድፍዕ ተተኳሲ የብሉ ምናልባት ህዘና ካብ ኣጀርባጃን ናይ መዳፍዕ ናይ ተብዝበን ለዓለን ተለዓለ ናይ ክላሽ ይኹዋሃው ዝኽእል አብይ አህመድ ስለዚህ ምንም ነገር የለን ስለዚህ አብይ አህመድ ኣብዝ ለዓለ ጨንቂ ይዝንዮ ዩናይትድ አረብ ኤምሬት እታ አድኡ እታ ደይ ዝብላ እቶ ሓወይ ዝብሎ እውን ኣይሕግዝዎን ህዚ አብይ ጨንቂ ዘሎ ሓደ የዋሃት እንታይ ይብልሉ ህዚ ተጥቅፅል ኤርትራ በቃ ክትውቃዕ ቀይሕ ባሕሪ ንምንት ክስታይ ከይትብል እዚ ዝዛረቡ እንመን ይመስለኩም ጂኦፖለቲክስ ናይ ተኸባቢ ዘይፈልጡም ከምዚ ኢሎም ዝዛረቡ ህዚ ናይ አሜሪካ ፕሬዚደንት ናይ ባዕለይ ፕሬዚደንት ማለት እዩ ናይ ባዕለይ እንትብል ይኽእል ናይ ባዕለይ ፕሬዚደንት ናይ አሜሪካ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዝለዓለ ርክብ ምስ መን ኣለዎ ምስ ሳውዲ ዓረብያ ናይቲ ሳውዲ ዓረብያ አልጋ ወራሽ ብጣዕሚ ዓርኩ እዩ ናብዚ ናብ ዋሽንግተን ዲሲ እውን መፅዩ ብዙሕ ገንዘብ ኢንቨስት ክገብር ብትሪልየን ዝቁፅር ዶላር ኢንቨስት ክገብር ተስማዕሚዑ እዩ ኸይዱ ናብዚ መፅዩ እናሃለዉ ከዓመ ኒ ዩናይትድ አረብ ኤምሬትስ አጠንቅቃ ዩናይትድ አረብ ኤምሬትስን ሳውዲ ዓረብያን ጽልእ እዮም ስለዚ ዩናይትድ አረብ ኤምሬትስ ንናይ ሱዳን ተቃወምቲ ኩሉ ነገር ተቀበለላ ተጠንቀቕ ተጠወብል በላ ኢሉ ንትራምፕ ዝተዛረቦ ንሱ እዩ ነይሩ ናይ ሳውዲ ዓረብያ ፕሪንስ ማለት እዩ ያው አልጋ ወራሽ መሐመድ አልሳልማን ስለዚ ቱ ጂኦፖለቲክስ ይፈልጡ እንደለኩም ዘለኹ ናይ አሜሪካ ፕሬዚደንት እንሆ ምስ መን ዓርኩ እዩ ምስቱ ናይ ሳውዲ ዓረብያ ክራውን ፕሪንስ ዓርኩ እዩ ቱ ናይ ሳውዲ ዓረብያም እቱ ናይ አሜሪካ ፕሬዚደንት ከዓመ ዝጠበቀ ርክብ ምስ መን ኣለዎ ምስ ናይ ግብፅ መራሒ አልሲሲ ብጣዕሚ ዝቀረበ ርክብ ኣለዎ ብጣዕሚ ይፋተው እዮም ኩሉ ነገር ክሕግዘካ እየ ዝፈትዎ ሰብ እዩ እናበለ እቱ ናይ አሜሪካ ፕሬዚደንት ኩሉ ሻዕ ዝዛረበሉ እንቱ ናይ ግብፅ መራሒ እዩ ናይ ግብፅ መራሒ ከምስ መንፈታዊ እዩ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ዝጠበቀ ርክብ ዘለዎ እዩ ምስቱ ናይ ሱዳን መራሒ ዝጠበቀ ርክብ ዘለዎ እዩ ቱ ናይ ሱዳን መራሒ ንመን ልኢኽዎ ነይሩ ኢለኩም ናብ ኒቱ ናይ ሳውዲ ዓረብያ ናብ ኣብ ዋሽንግተን ይኸይደሎ ስለ ዝሰምዐ እዚኣ ከይድካ ተዛረቦ ወይ ሓድረኻ ኢሉ ልኢኽዎ ነይሩ እዩ ፕሬዚደንት ትራምፕ ከዓመ ዓዊሉ ባዕሉ ኣብ ሚድያ ቀሪቡ ኒ ዩናይትድ አረብ ኤምሬትስ ጠጠወብሊ እዚ ሓወይ ዝፈትዎ ናይ ሳውዲ ዓረብያ አልጋ ወራሽ ነጊሩን እዩ ብጣዕሚ ጠቕመን እዚ ነገር እዚ ጠጠወብሎ ስለ ዝበለኒ ጠጠው ክብል ኣለዎ ኢሉ ተዛረበሉ እዩ ኣብዚ ዋሽንግተን ዲሲ ናይ ሎሚ ክልተ ወርሒ እውን ይመልኦን ስለዚ አንቱም ተስፋኛታት አንቱም ኣብ ኤርትራ ዝቕፅል ሓዊ ኸነድ እዩ ትብሉ ዘለኹም ብድሕሪኡ ከዓመ ኤርትራን ትግራይን ያው ክፈርሳ እየን እትብሉ ዘለኹም ስለዚህ ትፈልጡ እዩ ንሕና እንፈልጥ ህዝብ ዝነና ክንነግረኩም ምንም ነገር እንዳውም ከም ህዚ ኒ ኤርትራ ዓብይ ተስፋ ዓብይ ናይ ተስፋ ብርሃን ተርእዮ ይፈልጥን ማንም ይነኻን ንምንታይ ርክባ ምስቱ ላዕለዋይ ናይ አሜሪካ ፕሬዚደንት ዋላ እንተ ዘይኮነ ናይ ፈታውየ እዩ ከም ዝበሃል ወይ ከዓ ናይ ጸላኢ ፈታውየ እዩ ከም ዝበሃል እንታይ እዩ ዝኸውን ዘሎ እቱ ናይ ሳውዲ ዓረብያ መንግስቲ አሜሪካ ብጣዕሚ ብዙሕ ገንዘብ መፅዮም ኢንቨስት ስለ ዝገብሩ ዘለዉ ብተቃራኒኡ ከዓመ ናይ አሜሪካ ፕሬዚደንት ቤተሰቡ ስድርኡ ዝኾኑ ደቁ ናኺራዩ ኣብ ሳውዲ ዓረብያ ብዙሕ ኢንቨስትመንት ይገብሩ ስለ ዘለዉ ምስቱ ናይ ሳውዲ ዓረብያ ክራውን ፕሪንስ ምስ መሐመድ አልሳልማን ዝጠበቀ ርክብ ስለ ዘለዎም ንመን ይነኽኡዎን ንግብፅ ይነኽኡን አሜሪካ ይትነክእን ኒ ካው ከቀፂሉ ንመን ይንከአን ኢልናኩም ንኤርትራ ይትንከአን ኤርትራም ትግራይም ተስፎኦም ዝለምለም እዩ ትግራይ እውን ህዚ ንኽጠፍእ ትግራዋይ ዝበሃል ኣብ ትግራይ ክንርኢ የብልናን ኢሎም ዝተልዓሉ ጸላእቲ ስለ ዘለው ኒ ህዝባ ንምድሓን ክትብል ትግራይ እውን ምስ ዝኾነ ዓሪኻ ምስ ዝኾነ ጽምዶ ፈጢራ ህዝባ ክትከላኸል ግዴታ እዩ ስለዚ ብጣዕሚ ጽቡቕ እዩ ነቲ መስመር ዘርኩሐ ህዘይ ዝኽብድ ነገር ኣይኮነን ሰማዕተይ እንኳን እዚ ካልእ ትፈልጡ ባዕልቶም ቁርተይን ተነጥብ ተተሓዝዎን ኢለ እምበር እንታይ እዩ ዝብለኩም ዘለኹም ናይ አሜሪካ ፕሬዚደንት ነጥበላ ዋሽንግተን ነጥበሎ ሪያድ ሳውዲ ዓረብያ
عز طبقة ركبني هو ميلكم اللهو كابرياد سعودة عربية خعمة ناب كايرو إيجيبت زطبقة ركب اللهو نلوكم لنا نكاو قطتها خعمة ناو سودان زطبقة ركب اللهو نلوكم لنا نكاو سودان كعمة ناب إيرترا زطبقة ركب اللهو نلوكم لنا زيهم كل يوم كعمة ني تግራይ ንኤርትራ ዓብይ ነገር እዩ ንና ኢትዮጵያ መንግስቲ ግን ኣብ ዝለዓለ ርእሰ ሕማም ኣብ ዝለዓለ ራዕዲ ኣብ ዝለዓለ ጭንቂ ከም ዘሎ ይብሩ ተረጋገፀነ ተነጊሩና ዘሎ ሕዚ ኣየኻ ክግዘካ እየ ኩሉ ነገር ክሰደልካ እየ ዝብል ዝነበረ ንባዕሉ ግን ከመይ ከም ምዃኑ ውግእ እንታ ክገብር ከም ዝኽእል ይርእይዎ ኣለዉ እዚ ዱባይቱ ኩሉ ዓበይቲ ዝበሃል ካብ ኣብዚ ዓለምና ነዋሕቲ ዝበሃል ፎቋት ዘለዋ ካብ ህዚ ወቕዕዎ እናበሉ ይጭንቕ እዮም ዘለዉ ዝሕዝዎ ዝጭብጥዎ እዮም ሲኢኖም ዝነው እንኳን ንዓብዪ ኣሕመድ ክሕግዙ ዝሕዝዎ ዝጭብጥዎ እዮም ሲኢኖም ዝነው ማንም ይትንክፈና ንሕና ሰላም ኮይና ኸይና ናይ ኣፍሪካ ንብረትን ሃፍትን ክንዘርፍ ግን ገንዘብ እናውፃና ንስንሳቶም እናፃልአና ክንነብር ኢና ኢሎም ዝሓስብዎ ዝነበሩ ብተዘዋዋሪ ግን ብቐጥታ እንታይ ሓሰብዎ እንካብ ጎረበቶም ከምዚ መሰለ ሓዊ ክመፆም ከም ዝኽእል ካብ ሰማይ ክፈሶም ከም ዝኽእል ኣይሓሰብዎን ነይሮም هذا جن يفسم الله زحزوه زي شبطوه سينا ميم زنيهو تلازي أنتم هذا بقى تتقصل إرترايا تتقصل إرتران تخوينا خامة زوم دنا يتجرين نا إرتران كريه مالتيو حدا نا إرترا هزبن نا يتجري هزبن بناي وصاون تمكي هي فلتن بعلو ما نم حجاز زي بلو تقاليسو نسأل تخبر زخيل الهزبيو إرترا خمو جيران نسأل نتخبرها تجري كعامة نسأل نتخبر تخيل عديا عدت تكونيا ريبابليك تكونيا تجري ريبابليك سلازي تو زرف زلسي ناكستايتو ناوقم نجريتو ومانياتو من جزء من تعزرف زلو سمعتي مثلكم بزحات سلز دولكم اللي صحيفكم سددكم اللي إيرترا بقى حياة تقصلي يا بحال الله نا إيرترا مرحي كم ناي فنزويلان كم ناي إيران دونالد ترامب خوق عيب بحال الله زي خون ما نم صقر عينهم إيش كله يغل موقعة تلي أخاب إثيوبيا أخذ اللي على التخيل موقعة تلي أنا إيرترا من تجرين كاب إيرترا أمبري كاب نا أمريكا ما يمس كاب إسرائيل ما يمس ولا إسرائيل مس إيرترا صبوز هون ركب تزيه حلوا مس تجري صبوز هون ركب ولا تزيه حلوا نا أمريكا من جست زي فتوى نا إيران من جست أي تكبر بمن متأمر وزيك تفولتو ولكم وزي سلون فولتو حق من قست نزلوا وعد سلزغنا نمن كوقع خمس خيل انتهي كجبر كم زلوا أما خير كأيز جبر سؤال كاتل الكا بدي الكا خم نا إثيوبيا أبي أحمد خيركم زلوا قال لي خدوا بون تحلي الوام خيدوا زدود بيلن زيز الله خالي الله توكل تزبي يوم توانا تقرنت انتخوجهم تطون تقبلهم زي فقدوا أبز عدي بحزب توكيلهم زمسو توكل حزب كونغرس ايوم كم ازن سخو وجي زخول سلازي منم زي حسب نجار يلن كلكم اللي سمعتي باركس زي نالكو نهز ياو زي اهلن ياو زرزرو ون بسمو ياو نحزنا امسينا خنز كنغربكم هنا نهز كنو زي اهلن نحش عزاز الجزي السلام دحن وعال دحن دارو لايك كيركم وصو تشاو